मोहम्मद नजीर और हम हैं कश्मीर की आवाज सुनो FM कश्मीर नेटवर्क। हसीन जमील वादियां, बर्फपोश पहाड़ी सिलसिले और आसमान से बातें करते चनार के दरख्त। It's 2 p.m. अस्सलामुअलैकुम। सुनो FM 89.4 एजुके नेटवर्क दो पहाड़ी खबरां नाल में मारिया हारून। सब तो पहले अहम खबरां दा खुलासा। वज़ीर आज़म आज़ाद हुकूमत रियासत जम्मू कश्मीर चौधरी अनवारुल हक दी ज़ेरे सदारत आज़ाद जम्मू कश्मीर मेडिकल कॉलेज दी गवर्निंग बॉडी दा इजलास। ईरानी सदर दे हेलीकॉप्टर दे अलमनाक हादसा विच शहादत दी वजह तो योम सोग दे मौके ता आज़ाद जम्मू कश्मीर कानून साज असम्बली दे इजलास दी कार्रवाई मुकम्मल दे मामूल दे मुताबिक ना चल सकी। साबिक वज़ीर आज़म राजा मोहम्मद फारूक हैदर खान ने तहरीक अल्तवावी पेश की थी जिस विच अवामी एक्शन कमेटी दे एहतजाज विच इंसानी जाना दा ज़िया और सरकारी इमलाक दा नुकसान होया और आज़ाद कश्मीर विच एक संगीन सूरत हाल पैदा हुई। मुमताज हुर्रियत रहनुमा मीरवाइज मौलवी मोहम्मद फारूक ख्वाजा अब्दुल गनी लोन और शुहदाए होल को उन्हां दे योम शहादत तक खिराज अकीदत पेश करने वास्ते कंट्रोल लाइन दे दोनों अतराफ मकबूजा जम्मू कश्मीर और आज़ाद जम्मू कश्मीर विच सेमिनारा रैलियां और दुआया तकारीब का इनेकाद किया गया। शबीर अहमद शाह, बिलाल सदीकी, फयाज हुसैन जाफरी, जमोरता हबीब, अब्दुल समद इनकलाबी, सैयद सब कश्मीर शबीर कमी, मौलाना मसब नदवी, जम्मू कश्मीर लिबरेशन फ्रंट, अवामी मजलिस अमल और अंजुमन नसरतुल इस्लाम समेत कुल जमाती हुर्रियत कॉन्फ्रेंस दे रहनुमाओं और तंजीमा श्रीनगर विच अपने बयानात विच शहीद कायदीन और शुहदाए होल को जबरदस्त खिराज अकीदत पेश किया। कुल जमाती हुर्रियत कॉन्फ्रेंस दी आज़ाद जम्मू कश्मीर शाख और जम्मू कश्मीर लिबरेशन सेल सुन शहीद कायदीन को खराज अकीदत पेश करने वास्ते इस्लामाबाद विच मुश्तरका तौर ता एक सेमिनार दा इनेकाद कीता। ईरानी सदर इब्राहिम रईसी दी हेलीकॉप्टर हादसे दे मौत दे सोग विच जिला बडगाम दे इलाके मागाम विच मुकम्मल हड़ताल कीती गई। नेशनल कॉन्फ्रेंस के रहनुमा उमर अब्दुल्ला सुन आख्या है कि अगर नरेंद्र मोदी दोबारा भारत के वज़ीर आज़म मुंतखब हुए तो वो 6 माह के अंदर अंदर आज़ाद कश्मीर विच हमला कर सन। और खबरां दी तफसील वज़ीर आज़म आज़ाद हुकूमत रियासत जम्मू कश्मीर चौधरी अनवारुल हक दी ज़ेरे सदारत आज़ाद जम्मू कश्मीर मेडिकल कॉलेजेस दी गवर्निंग बॉडी दा इजलास वज़ीर आज़म सेक्रेटरीट विच मुनअक्कद होया। इजलास विच मौत सीनियर वज़ीर कर्नल रिटायर्ड वकार अहमद नूर, वज़ीर तामीरात आमा चौधरी अजहर सादिक, सरदार हसन इब्राहिम, चीफ सेक्रेटरी आज़ाद दाऊद मोहम्मद बड़ेच, प्रिंसिपल सेक्रेटरी जफर महमूद खान, सेक्रेटरी हेल्थ ब्रिगेडियर इरफान अहमद खान, प्रिंसिपल साहिबान मेडिकल कॉलेजेस, वीडियो लिंक ता वज़ीर सेहत आमा निसार अंसर अब्दाली और दीगर मुतल्लिका हुकाम से शिरकत की थी। प्रिंसिपल मेडिकल कॉलेज मीरपुर दे शुरका को तफसीली ब्रीफिंग दी गई। वज़ीर आज़म आज़ाद कश्मीर सुन आख्या कि मेडिकल कॉलेज दे तमाम मसले हल कीते जुलसन और उन्होंने सुन आख्या कि मेडिकल कॉलेज विच फैकल्टी दी कमी को तरजीही बुनियादा ता पूरा कीता जुलसी। उन्होंने मजीद आख्या कि मुतल्लिका हुकाम को हिदायत की जुले कि मेरिट को हर हाल विच मुकद्दम रखा जुले ताकि किसी को शिकायत का मौका न मिल सके।
ایرانی صدر دے ہیلی کاپٹر دے المناک حادثے وچ شہادت دی وجہ تو یوم سوگ دے موقع تے آزاد جموں و کشمیر قانون ساز اسمبلی دے اجلاس دی کارروائی مکمل نہ ہوئی اور معمول دے مطابق نہ چل سکی. اجلاس غیر معینہ مدت تک ملتوی کر دیتا گیا ہے. اسپیکر چودھری لطیف اکبر دی زیر صدارت آزاد جموں و کشمیر قانون ساز اسمبلی دا اجلاس شروع ہویا. ایوان وچ ایرانی صدر، ایرانی وزیر خارجہ اور ہیلی کاپٹر حادثے دے دیگر شہداء دی بلندی درجات واسطے فاتح خوانی کیتی گئی. اسپیکر سن آکھیا کہ ایرانی صدر اور انہاں دے رفقا دی حادثاتی موت دی وجہ تو یوم سوگ دے موقع تے آزاد جموں و کشمیر قانون ساز اسمبلی دی کارروائی مختصر کیتی جا رہی ہے. سابق وزیر اعظم راجہ محمد فاروق حیدر خان سن تحریک التوا بھی پیش کیتا. راجہ محمد فاروق حیدر خان سن آکھیا کہ ایوان دی توجہ حال میں ہی وقوع پذیر ہونے والے انتہائی اہم مسئلے دی جانب مبذول کرانا چاہندا ہاں جس وچ انسانی جاناں دا ضیاع اور سرکاری املاک دا نقصان ہویا اور آزاد کشمیر وچ ایک سنگین صورتحال پیدا ہوئی جبکہ یہ معاملہ بجلی دی فی یونٹ قیمت اور آٹے دے نرخ دی تعین تو شروع ہویا. اس سنگین صورتحال دے نتیجے وچ آزاد جموں کشمیر وچ ایسی صورتحال پیدا ہوئی کہ جڑی انتہائی تشویشناک ہے. انہوں نے آکھیا کہ اس ایوان دی معمول دی کارروائی روک کا اس انتہائی اہم مسئلے کو فوری زیر بحث لایا جلے. راجہ محمد فاروق حیدر خان سن تحریک التوا کو ایوان سن منظور کیتا. اسپیکر سن اجلاس غیر معینہ مدت تک ملتوی کر دیتا. ممتاز ولایت رہنما میر وائز مولوی محمد فاروق، خواجہ عبدالغنی لون اور شہدائے ہول کو انہاں دے یوم شہادت تا خراج عقیدت پیش کرنے واسطے لائن آف کنٹرول دے دونوں اطراف مقبوضہ جموں و کشمیر اور آزاد جموں و کشمیر وچ سیمینار، ریلیاں اور دعائیہ تقاریب دا انعقاد کیتا گیا. میر وائز مولوی محمد فاروق کو نامعلوم مسلح افراد سن 1990 وچ اج ہی تے تیاڑے سری نگر وچ انہاں دی رہائش گاہ تا گولیاں مار کر شہید کر دیتا آزا اور اسی تیاڑے بھارتی فوجیوں سن سری نگر دے علاقے ہول وچ انہاں دے جنازے تا اندھا دھند فائرنگ کر کا 70 تو زائد نہتے کشمیریاں کو شہید کیتا آزا. اسی طرح 12 سال بعد 2002 وچ خواجہ عبدالغنی لون کو نامعلوم حملہ آوراں سن شہید کیتا آزا. شبیر احمد شاہ، بلال صدیقی، فیاض حسین جعفری، زمورتا حبیب، عبدالصمد انقلابی، سید سب شبیر کمی، مولانا مذہب ندوی، جموں کشمیر لبریشن فرنٹ، عوامی مجلس عمل اور انجمن نصرت الاسلام سمیت کل جماعتی حریت کانفرنس دے رہنماؤں اور تنظیمات سن سری نگر وچ ایک بیانات وچ شہید قائدین اور شہدائے ہول کو زبردست خراج عقیدت پیش کیتا. انہاں سن شہداء کو کشمیری عوام دے ہیرو قرار دینے والے انہاں دے مشن کو ہر قیمت تا پورا کرنے واسطے کشمیریاں دے عزم دا اعادہ کیتا ہے. کل جماعتی حریت کانفرنس دی آزاد جموں کشمیر شاخ اور جموں کشمیر لبریشن سیل سن شہید قائدین کو خراج عقیدت پیش کرنے واسطے اسلام آباد وچ مشترکہ طور تے ایک سیمینار دا انعقاد کیتا جس وچ آکھیا گیا ہے کہ بھارت مقبوضہ علاقے وچ جاری قتل و غارت اور گرفتاریاں تو جدوجہد آزادی کو نہیں دبا سکتا. مظفر آباد وچ بھی شہید قائدین کو خراج عقیدت پیش کرنے واسطے ایک ریلی کڈی گئی. ایرانی صدر ابراہیم رئیسی دی ہیلی کاپٹر حادثے وچ موت دے سوگ وچ ضلع بڈگام دے علاقے ماگام وچ مکمل ہڑتال کیتی گئی. صدر ابراہیم رئیسی کو کشمیریاں دے حق خودارادی دے حامی دے طور تے دیکھیا جلدا آسا. کل جماعتی حریت کانفرنس دے سینئر رہنما میر وائز عمر فاروق سن سری نگر وچ ایک بیان وچ ایرانی صدر ابراہیم رئیسی دی موت تے دکھ اور افسوس دا اظہار کیتا ہے. نیشنل کانفرنس دے نائب صدر عمر عبداللہ سن سری نگر وچ ایک میڈیا انٹرویو وچ بھارت دے ہندوتوا حکمرانہ دے جنگی جنون کو بے نقاب کردے ویلے خبردار کیتا ہے کہ اگر نریندر مودی دوبارہ بھارت دے وزیر اعظم منتخب ہوئے تو وہ 6 ماہ دے اندر اندر آزاد کشمیر تا حملہ کرسن.
اس دے نال اج دیاں خبراں ختم ہوئیاں اساں کو دیو اجازت اللہ نگہبان مزید خبراں واسطے جڑے رہو سنو FM 89.4 دے آفیشیل